muito bom. ليش ليش تشوف ده؟ أليش توي أليش؟ دم تونا صاف كني؟ فأقول توب بزمن شيء يا نبي إذا من خارج على زيت شيء. فاتو بيعرش فاتو بيعرش؟ عرش تبرأ خد أدينه وقول ما كده صاف كني. هاي بعد ده دوم نينا. ده ميلو كتسني وراس كني زيش. بيدا ده صافش كني؟ شوف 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 ش
الماضي يبي كودي مش تطمني صار شلون يبقى حدش خلاص تبشرو برأي شاطر أمي مشينين أكون تقوى أمي شو ديو بس كوبي ما بس انا ري ميو تاخذ وهي ما بدي ذاكني بي بدي خنادي ما بقي هي ما بيشتغل بس انا اورج دي يا اني يا راح كمور مع مع كل مرده تا نازنده استخان يد سزا بردي مش سر باز ما ميرو ايش كاني ما پوش دوش سي نه چي ده صاحب نه جي او جاش دي مي ودي ها يد يا بني ها يا رو من ميرو هم پوش سر ده من ودي نه رو شو جاشتن يد ستا بس ولي ما گي مير چينه دي ده صاحب نه جي او نه ده صاحب نه جي او Oh, I'm going to go on the ground. Oh, my goodness.
فازلون خوبه انچه شجی او باهم نزنم احش الدولا بدا خورده سرده بوشه خانم
ايوه ايوه ها ماشي مخاطر ايه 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 ايه